بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع قربانی یک مسئلہ متعلقہ انت۔ آیا انسان واسطہ مستحب انت کہ انسانی کرا گنجائش، قدرت و استطاعت نے کہ آ براکی بزیری، قربانی بزیری، آیا اے انسان وام کت کاں کہ من برو یک قربانی یک براکی بزیراں؟ تو اولی مسئلہ ہمشی باید کہ من بزانیں قربانی حکم۔ قربانی حکم ہمشی کہ سنہ مؤکدہ ہے۔ جمہور علماء کرا قربانی سنہ مؤکدہ واجب نہ انت، لہذا اے سوال جواب چو اے وڑا انت کہ انسان واسطہ مستحب انت، واجب نہ انت، فرض نہ انت، مستحب انت۔ یکی گوشی منی کرا انی زر نے، مرواں یک شخصی کرا وام کناں تاکہ من یک براکے بزیراں، یک قربانی بزیراں، پدا یہ اللہ راہ خیرات بکناں، بہ یک شرطیا۔ اے انسان اگا گوشی مرواں وام زیراں پہ یک شرطیا، اے واما زرت کاں۔ انگا اے انسان کرا استطاعت بہ بی، قدرت بہ بی کہ اے پدا وتی واما ادا بکنت۔ اے نہ کہ تئی کرا ہچ نی، تو وتی واما پد رندا دیمترا ادا کت نہ کنے۔ ادا ترا کس نہ گوشی کہ برو وام بکن۔ پرچا کہ ہر یک انسانی وتی حالا سرپدیں کہ زاں آیا انی ما وام بکناں، ما دیما پدا اے واما دات کت کناں یا نہ کناں۔ تو خلاصہ ہمشی کہ اگا یک انسانی گوشی ما وتا وام کناں تاکہ ما یک براکے بزیراں، قربانی بگراں، پدا یہ اللہ راہ خیرات بکناں، اے مگو مستحب انت، واجب نہ انت، بشرط کہ انسان کرا پد رندا گنجائش و قدرت بہ بی، استطاعت بہ بی کہ آ پدا وتی واما ادا کت بکن۔ انگا ای کرا گنجائش و قدرت نے کہ آ وتی رندا وتی واما ادا بکن، ادا اشترا واجب نہ انت۔ ادا اشترا واجب ہمشی کہ اے وام مکنت۔ پرچا کہ انگا تو وتی واما کہ ادا کت نہ کنے، ترا کئی زور پریں کہ تو بروئے وام بکنے پدا یک براکی بزیرے۔ اور اے مسئلہ کہ من نی ذکر کو، اے شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ فتوی انت و ہمیں وڑا شیخ ابن باز رحمت اللہ علیہ فتوی انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔